بلوچستان ءِ اداروکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ نگران صوبائی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ ماحولیاتی تحفظ ایکٹ 2012 ءِ سیکشن 32 ءِ جہلیں سیکشن 1 ءِ درچ ءَ سیالداریں محکمہ ءِ مجسٹریٹ ءِ اختیارانی تفویض کنگ ءِ منظوری دیگ بوتگ۔ دیوان ءَ شیخ زید اسپتال ءِ کمک ءَ جوڑ کتگیں پیڈز آنکولوجی ءِ واستہ فنڈز ءِ ہم منظوری داتگ۔ خضدار ءَ چمانی نادراہی شنگیں، مزنیں کساس ءَ مہلوک چمانی نادراہی ءِ سبب ءَ اثرمند اَنت۔ زانتکارانی گوشگ اِنت کہ ماحولیاتی آلودگی ءِ سبب ءَ دستانی ساپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ چم نادراہی مزنیں کساس ءَ شنگ اَنت۔ واشک ءَ مواصلاتی نظام درگون درگان، نیٹ ورک نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ اَنت۔ موبائل کمپنی وتی ٹاورانی جنریٹراں ہم نوک کنگ ءَ نہ اَنت۔ سولر ہم پرشت پروش اَنت۔ چریشی ءِ سبب ءَ موبائل نیٹ ورک مہلوک ءِ واستہ عذابے جوڑ بوتگ۔ بلوچستان ءُ کراچی ءَ ہوار نیامی ایشیا، افغانستان ءُ ایران ءَ گوں ہمگرنچ کنوکیں مزن دگ مہلوک ءِ واستہ پل ءِ سراج جوڑ بوتگ۔ اے مزن دگ ہمک روچ درزنانی حساب ءَ ویل پیش کاینت۔ بازیں مردم بیران ءُ بازیں ٹپی بیت۔ کلات ءَ آل پارٹیز ءِ نیمگ ءَ کیسکو ءِ واکدارانی ہلاف ءَ زہرشانی، کراچی کوئٹہ مزن دگ بند۔ راہشونانی گوشتگ کہ کلات ءِ مہلوک نیزگاریں مہلوک ءَ، مہلوک ءِ کار ءُ کسب کشت ءُ کشاری ءَ گوں بندوک ءَ، بلے کیسکو واپڈا ءِ زوراکی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ تفتان ءَ تیل ءِ نہاد ءَ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساس ءَ گیشی۔ تیل ءِ نہاد ءَ آزمان ءِ سرا اِنت۔ تفتان ءَ ایرانی تیل ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ مہلوک گران نہادیں ایرانی تیل بہا زورگ ءَ لاچار اَنت۔ خاران ءَ نالی جوڑ کنگ ءِ منصوبہ بے سوب، مہلوک ءِ جنجال گیش بوتگ اَنت۔ بازیں نالہانی کار گوستگیں بازیں ماہاں چہ برجاہ اَنت۔ نالہ کونڈگ بوتگ اَنت۔ آپ ءِ پائپ لائن ہم پرشتگ اَنت، پائپ ہم نوک کنگ نہ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ ورگی آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ وردنی چیزاں ابید درمان ءِ نہاد ہم آسمان ءِ سرا اَنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک وتی علاج ءَ کت نہ کنائیناں۔ اے گران نہادی ءَ مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ تیل ءِ نہاد ءِ گران بوگ ءَ پد ما جنجالانی آماچ ایں۔ ڈسکہ ءَ جشن عید میلاد النبی ءِ درگت ءَ تیاری برجاہ اَنت۔ ڈسکہ چوک ءَ 12 ربیع الاول ءِ وشیانی درگت ءَ ڈسکہ ءِ نیام ءَ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ گنبدے جوڑ کنگ بوتگ۔ اے چوک ءِ نام بدل کنگ ءُ میلاد چوک کنگ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءَ ڈینگی ءُ ملیریا نادراہی شنگ اَنت، کے ایم سی اسپرے کنگ ءَ نہ اِنت، کے ایم سی ءِ گورا آسراتی نیست ءُ پرچی ہم جوڑ بوگ ءَ نہ اِنت، مہلوک ڈینگی ءُ ملیریا ءِ آماچ اَنت۔ اداروکی تہی کارانی وزیر سرفراز بگٹی ءَ ساری ءَ نواز شریف ءَ وارننگ داتگ ءُ پدا یو ٹرن زرتگ ءُ گوشتگ کہ ہچ سیاسی ایجنڈا نیست اَنت۔ اے یو ٹرن ءِ سبب ءَ رانا ثناء اللہ ءُ مریم اورنگزیب ءِ رد عمل ءَ پد زورگ بوتگ۔ سرفراز بگٹی ءَ گوستگیں روچ ءَ یک بیانے داتگ کہ نواز شریف ملزم بستار ءَ کئیت، گڑا آئی دزگیر کنگ بیت۔ نوں سرفراز بگٹی صاحب ءَ وتی بیان ءِ سرا وضاحت کتگ کہ منی بیان ردیں رنگے دئیگ بوتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سروک امریکہ ءِ سازش ءِ بیانیہ ءَ چہ وتا پشت ءَ ہٹینتگ۔ باز بارا سیاستدان عوامی حمایت حاصل کنگ ءِ واستہ چوشیں موقف اپنائیناں۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ جمہوریت ءَ پرامن زہرشانی ہر کس ءِ بنکی حقے، جبکہ ترندیں مظاہرہ ءِ ہچ وڑیں اجازت دیگ نہ بیت۔ نیب ترامیم کالعدم بوگ ءَ پد پیسریگیں وزیر ہزانگ اسحاق ڈار ءِ ہلاپ آمدن ءَ چہ گیش مال ءُ مڈی ریفرنس دو بر پچ کنگ بوتگ۔ احتساب آمید گس ءَ پیسریگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ 10 اکتوبر ءَ لوٹ کتگ، سمن ہم راہ دیگ بوتگ۔ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءَ فرمان شنگ کتگ۔ زانگ بہ بیت کہ نیب آرڈیننس ءَ پد احتساب آمید گس ءِ ہلاپ کیس بند بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست ءِ ضمانت ءِ سرا آیوکیں سماعت اوپن کورٹ ءَ بوت۔ پراسیکیوشن ءِ درخواست ءِ سرا ان کیمرہ سماعت ءِ درخواست ءِ سرا نبشتہی حکم نامہ شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ دو تاکدیمی ءَ ہوار نبشتہی حکم نامہ شنگ کتگ۔ آمید گس ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ درخواست گزار ءِ وکیل ءَ ہم پراسیکیوشن ءِ نیمگ ءَ چہ ان کیمرہ گامگیج ءِ دزبندی ءِ سرا ہچ اعتراض نہ انت۔ Higher education commission, H E سی، ءَ سندھ ءِ درائیں یونیورسٹیانی واستہ 4 ارب 39 کروڑ کلدار ءَ چہ گیش ءِ گرانٹ شنگ کتگ۔ گرانٹ مالی سال 2023 ءُ 24 ءِ سیکنڈ کوارٹر ءِ مد ءَ شنگ کنگ بوتگ۔ رانی پور ءَ لوگ ءَ کار کنوکیں زھگ فاطمہ ءِ تشدد ءَ چہ بیران بوگ ءِ کیس ءَ سندھ ہائی کورٹ ءَ ملزم فیاض شاہ ءِ عبوری ضمانت ءِ تہا ودی ءِ درخواست مسترد کتگ۔ دومی نیمگ ءَ ہمے کیس ءَ ملزمہ حنا شاہ ءَ پولیس ءِ دزگیری داتگ۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ برات رازق سنجرانی ءِ سرکاری لوگ ءِ در قانونی الاٹمنٹ ءِ معاملہ ءِ سرا توہین عدالت کیس گوشدارگ ءِ نیام ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ فیصلہ محفوظ کتگ۔ توہین آمید گس کیس گوش دارگ ءِ نیام ءَ جسٹس بابر ستار ءَ فیصلہ محفوظ کتگ۔ آمید گس ءَ وزارت ہاؤسنگ، پیٹرولیم ءُ اسٹیبلشمنٹ ڈویژن ءِ ریکارڈ طلب کتگاں کہ رازق سنجرانی الاٹمنٹ چون بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر رہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرفراز بگٹی بیان دیگ ءَ پیسر شیخ رشید ءِ انجام ءَ بچاری، نواز شریف ءِ ہلاف ءَ پندل سازگ ءِ آسر ءَ ملک ءُ مہلوک ءِ دوئینانی واستہ جیڑہ جوڑ بوتگ۔ نواز شریف 21 اکتوبر ءَ ایئرپورٹ ءَ چہ کجا روت، اے فیصلہ مہلوک کاں، تہی کارانی وزیر نہ کاں۔ سیکیورٹی فورسز ءِ خیبر ءِ دمگ تیرہ انٹیلیجنس بیس آپریشن ءِ آسر ءَ ناشرکار کمانڈر کفایت عرف طور عدنان ءَ ہوار سئے ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا آپریشن گوستگیں شپ ءَ ناشرکارانی موجود بوہگ ءِ ہال ءِ سرا کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ ترندیں تیرگواری۔ اوستہ محمد ءِ صدر تھانہ ءِ سیمسر ءَ گوٹھ علی حیدر جلبانی ءُ دو ٹولی ءِ نیام ءَ جنگ چوپ۔ جنگ چوپ ءِ سبب ءَ جلبانی قبیلہ ءِ چار مردم ٹپی۔ پولیس ءِ ردا ٹپی اوستہ محمد اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ دو سک ٹپی بوتگیں مردم لاڑکانہ ءَ برگ بوتگاں۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون ءِ سیاست ءَ دلجم نیاں، راہ ءِ درگیجگ ءُ گچین کاری ءِ نیمگ ءَ برویں۔ اگاں گچین کاری ابید اے انتشار ءَ ہچ نہ دینت۔ من گل ءِ اگدہ دار نیاں، ہچ شور ءُ سلاہ ءَ ہوار نیاں۔ اگاں نواز شریف مزن وزیر جوڑ بہ بیت، من وزیر بوت نہ کناں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ گلامی ءَ ہچ وڑ ءَ قبول کت نہ کنیں، سرکار ءَ چہ لین کم کنگ ءِ لوٹ کتگ۔ پیپلز پارٹی ءَ سرکار ءَ گوں کول بند کتگ کہ آئی پی پیز ءَ گوں کول بند بوتگ، لین کارمرز بیت یا نہ بیت، بار نیزگار مردمانی سرا لڈگ بیت۔ مہلوک ءُ جماعت اسلامی لوٹی کہ آئی پی پیز ءِ کول بند ہلاس کنگ بہ بیت۔ فیصل آباد ءَ تاندلیانوالہ روڈ ءِ سرا مسافر وین ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا چار مردم بیران ءُ شش ٹپی۔ پولیس ءِ گوشگ اِنت کہ مسافر وین ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ویل جاہ ءَ پولیس ءُ ریسکیو کارندہ سر بوتگ اَنت۔ جعفر آباد ءَ سکھ برادری ءِ نیمگ ءَ کینیڈا ءِ ہردیپ سنگھ ءِ کوش ءِ زہرشانی درشان کنگ ءُ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں ہندوستان ءِ ہلاپ ءَ ترندیں نعرہ ءُ اوگام جتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں تران کتگ ءُ گوشتگ کہ مودی سرکار ءِ گوشگ ءِ سرا را ءِ ایجنٹ ءَ ہردیپ سنگھ جتگ ءُ کشتگ۔ سانگھڑ ءَ ٹنڈو آدم جھول روڈ ءِ سرا بھوبر شاخ ءِ نزیک ءَ موٹر سائیکل سوار سلاہ بندیں مردم پرائمری اسکول ٹیچر یار محمد ملوکانی ءِ سرا تیرگواری کتگ ءُ کشتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردم مزنیں کچ ءَ ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت۔ ویل ءَ پد سلاہ بندیں مردم جستگ اَنت۔ لاڑکانہ ءَ آوار جتگیں کبو سعید خان ءِ سیادی داروکیں مردم ءِ بازیابی ءِ واستہ آئی ءِ کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوستگیں روچ ءَ لطیف علی مگسی کبو سعید خان ءَ چہ لاڑکانہ ءَ روگ ءَ بوتگ کہ آوار جنگ بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدار 16 پیسہ سستا بوتگ ءُ 289 کلدار 70 پیسہ ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر وتی برزتریں سطح ءَ سر بوہگ ءَ پد 17 کلدار 40 پیسہ سستا بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 289 کلدار 86 پیسہ ءَ سر بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کراچی ءَ دنز ءُ گبار ءِ ہمراہی ءَ ترندیں گواتانی کشگ ءِ گمان اِنت۔ گواتانی بدل بوہگ ءِ سبب ءَ موسم بدل بوت کنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت شہر ءَ بیگہ ءِ وہد ءَ زرگوات ءِ بحال بوہگ ءِ گمان اِنت، چریشی ءَ پد موسم وش ءُ دلکش بیت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ آیوکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ اسلام ءُ چاگرد ءَ عدم برداشت ءُ انتہا پسند ءِ ہچ گنجائش نیست۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا آرمی چیف جنرل عاصم منیر ءَ ماڈریٹر ءُ صدر بشپس چرچ آف پاکستان ڈاکٹر آزاد مارشل ءِ سروکی ءَ مسیحی برادری ءِ یک وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ملک ءِ دیمروئی ءَ مسیحی برادری ءِ یک اہمیں کردارے۔ حق دو تحریک گوادر ءِ سروک ءُ جماعت اسلامی بلوچستان ءِ جنرل سیکرٹری مولانا ہدایت الرحمان بلوچ ءَ اعلی حکام ءَ یک رندے پدا یات داتگ کہ گوادر ءِ مہلوک ءِ یک لوٹے ہم سرجم کنگ نہ بوتگ۔ مروچی ہم ٹرالر مافیا دمگی ماہیگیرانی سرا زور آوراں۔ آئی ءَ گوشتگ کہ دمگی ماہیگیراں بے روزگار کنگ ءِ کوشست بوتگ، اگاں اے ظلم ءُ زوراکی دارگ نہ بوت گڑا دوبرا دھرنا دیگ ءَ لاچار بئیں۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ گوستگیں روچ ءَ کنٹری ڈائریکٹر ورلڈ بینک ناجی گنہاسین ءَ وتی ٹیم ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ پاکستان ءُ میان استمانی بینک ءِ نیام ءَ منصوبہانی سرا گپ جنگ بوتگ۔ اے دیوان ءَ بلوچستان ءِ ہار ءِ آماچانی واستہ لوگ جوڑ کنگ، کوئٹہ ءَ واٹر سپلائی منصوبہ، بلوچستان ہیومن کیپٹل پروجیکٹ ءَ ہوار اے دگہ منصوبہاں کمک ءُ اشاں اولی ترجیح دیگ ءِ سرا ہم بحث بوتگ۔ خاصیں آمید گس ءَ سائفر کیس ءَ چیئرمین پی ٹی I ءُ شاہ محمود ءِ جوڈیشل ریمانڈ ءَ گیشی کنگ بوتگ۔ اسپیشل سیکرٹ ایکٹ ہاسیں آمید گس ءَ جج ابو الحسنات ءَ چیئرمین پی ٹی I ءِ ہلاف ءَ اٹک جیل ءَ سائفر کیس گوش داشتگ۔ اے درگت ءَ چیئرمین ءِ لیگل ٹیم آمید گس ءَ پیش بوتگ۔ ابو الحسنات ذوالقرنین ءَ سائفر کیس گوش دارگ ءَ پد چیئرمین تحریک انصاف ءِ جوڈیشل ریمانڈ ءَ 10 اکتوبر ءَ داں گیشی کتگ۔ پیسریگیں سروزیر پرویز الہی ءِ ہلاپ جنگلانی زمین ءِ کیس ءِ فائل دوبر پچ کنگ بوتگ۔ نیب ءَ اسلام آباد ءَ ہوار 15 ضلعانی ڈپٹی کمشنراں چہ پرویز الہی ءِ منقولہ ءُ غیر منقولہ مال ءُ مڈیانی تفصیل ءِ لوٹ کتگ۔ نیب کال اپ نوٹس ءِ ردا محکمہ جنگلات ءِ اراضی یک نجی ٹاؤن ءَ منتقل کنگ ءِ کیس ءَ پرویز الہی دوبر نیب ءِ ریڈار ءِ سرا اتکگ۔ نیب کال اپ نوٹس ءِ ردا محکمہ جنگلات ءِ اراضی یک نجی ٹاؤن ءَ منتقل کنگ ءِ کیس ءَ پرویز الہی دوبر نیب ءِ ریڈار ءِ سرا اتکگ۔ پیپلز پارٹی ءِ سینئر رہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر خورشید شاہ نواز شریف ءِ ارادہانی نشانگ جوڑ کتگ۔ یک بیان ءَ خورشید شاہ ءَ گوشتگ کہ ما لیول پلینگ فیلڈ ہمے واستہ نون لیگ ءَ چہ لوٹگ ءَ ایں کہ آہانی ہپت سینئر ءُ ایکٹیو ممبر بیوروکریسی ءَ ہوار اَنت۔ خورشید شاہ ءَ گوشتگ کہ میثاق جمہوریت ءَ پد ہم میاں صاحب ءَ کول بند ءِ بازیں ہلاف ورزی کتگ اَنت۔ 2014 ءَ ما جمہوریت ءِ پاس ایر کتگ ءُ اپوزیشن ءَ بوتگی، بلے جمہوریت ءِ دیمپانی کتگ۔